لا شي اشترى لي حاوي شي ليك لما مسمر سكوت ولا طنح شقرولن هاي يا ضرا روح طعناها بالله تاي اكونت اسكي جالا شي قويتاي دا قويتاي اكونتي حدا شيح اشي 33 8 شوعتي 9 4 36 شوعته دانيال قبر سلاسي اشي سلكها نا واتساب 0954 10 ثلاثة ጊዜ 10 شي هذاك لو هالهم مسمار قويتا ماشي شاول نغزل شاول ودنا قطرني دي ودنا طيب ممرات رخام كافن دي قطر ممرات كالي منه لعلي عسراي كل تشح ممرات كالي و شاول ايش مالي ساعات ايش حري اغنيه اوكي እገላን ትፈሪጥ غيا خلت عصان غرص እገላ ተኾይኑ علي ፍልጣ በትግራይ ትግራይ እኮ ይወድና እገላ ዓደ ይወ ይፈልጣ የ ናይ ዋትስአፕ ስልኪ ዋትስአፕ يعص ስለሆነ بواتساب يخونه بتليجرامنا بإيمو مماراتي خلاص بس هي يولا تعمل توصل ثانية سلام سلام دحنا دو حوي دحنا دخا سلام دو سلام يا حوي انت نجرك تي اكادلي جو شلا شني انت لك تي اكادلي با ما اسيا تودو اسراء خلتش حي قال بزحنا اسراء خلتش حي قال بزحنا لنا اسراء حمش شحيو اسراء خلتش حي 300 من عمني كل تشحيق لي قرينا شي احمد تودوغا هو 15 شيء ጨለሽ እሺ أو 35 تودع تقول لها حواي يتردني تقول لها خيم اللي سلخا تقول لي بس لك كده وانت ما
فليمون تعلمنا زهاوي سلام دي مسجونو نحن رخاحة درسين دي غلغاني رب تليجرام اوكي ايشي نا سلكو قطر خان قرن التليجرام 09 ايشي 4 10 3 5 9 4 10 3 5 9 فليمون دي لون نا تليجرام بروفايل فيلمون نقا بعلا زا نا تيك توك يوزر سب على فيلمون بيج ايشي بيج اي دبل ال تلا شي انت سيكي ماشي سلك قطرنا 09 عصرت حدا تشكي يقولوا له هو يوم صحيفه فيلمان حوي لا حاجه اشي شورنا ده سلك قطري اشي ده احنا حضرون دمي سنة عدل قيت 09 10 9 لك هو 09 نو ناي خما هو يومي سلك قطر سلل ولا ايه لصحف لهم بي مرحبا ايش زعرك شنو لا شيء ايش في الليل يسبيك مالو تاي سلك قطر سلالي حزي تا صحفتي هو يومني خمو تشكيرم حزي يسد له يوم مرحبا ايش شو قيتا طبيب انستل اخلي قص قبلك سلام عنا قلنا لو لين دحان دو مسكونو دحنا ايه دحنا رخا دحنا بزوجر تامي كتابي خلال أدنى لولي دمتي واي قويتات خبرتي هولنا ودني Thank you brother. نعم قريت ايه مقرات سوا بزعام ذا تشالنج فيديو سرحين يرنا أوا اتي خاري بوست تقلت بوني جل منشن غير خندها و جل شي كأتي كرياي تخونا غير يا خون اي غير كان بين غير كرياي حزي ودني ويلا واي شر غير ليخا كرياي امبي بقى لرأخوة صر بوستنا لايكس يقبر له خدي شو ودن شي ودنا هفت شاغنيوت حكايه شاحزي بتحاتني على واي تمسكن ودي ግን ያው ናባዕልኩም ምርጫ ኮይና ይኹን ችግር የለን ዕፃ ስለዝኾን ዕፃ ስለዝኾነ ያው እግዚአብሔር ሮሎ ኮይኑ ኾን ቁጥሪ ክመርፅ የደለና ከመለኻ دحنا ايه دحنا دو قويتا لنا قريه كاتم بين صحفه نخلخ واي بزعما تشالنج ذا نا ايفون هو قريوا እዚኦም ግን አይተረኦም ስለዚህ لنا ودني نتورك يا دي بيزنا خنايش
شكرا للطعم نات بس كان أملاكي كسرت حد الشحن اللي يسعش بيمو مرأي مثلا أنا قاسة شو عشان تعلش زلخو بوتان بني خشكري بطعم الجنوة هو اوكي سلازي بزعبا تصحف لا رخو نيرا سرد خايو بزعبا انا دنمارك سريحني اخو فيديو قليل خاني اي تردني لي اردن استغيتا تو تشالنج دي هو اوكي تشالنج زو فيديو سريحنا ما كابي 30,000 فيو ترى له احنا وصي هو واي صبوط تشالنج نا تشالنج هو زعبك مو انتن هذه كابي 30,000 فيو دي 20 كيوس حلو فيو الناس خاطبوا راهم ما مثلا وي شير وي غير لي منشن غير خنا لها هو منشن غيركم يجن اي راهم من غنا يكون بقى هنروي انا ودنا شي لا يا سو بيزي نغاسي تصفاي نا كونيكشن صقم يلخون بيت لا يخكايو نغير انت الخن نغير حزم مالتي خروينا ويتا كنروينا سما اوريدي سوري بقى بمچناقنا ليرنا بيت صقم يولي سكو تعمين نتورك سلقار